درود صمیمی برایتان تماشابینان گرامی قدر. شبکه ماهوروی آسیای مرکزی برنامه اطلاعاتی امروز را برایتان با سرخط مهمترین خبرها پیشکش می نماید. در استودیو با شما من ملوین منظرова هستم و اینک متوجه باشید به خبرهای جدید روز. اکنون نوبت به حزب کمونیست رسید. شهروندان تاجیکستان در راه اندازی مهاجرت غیرقانونی متهم می شوند. فریدن هاوس از ایالات متحده آمریکا و اروپا طلب دارد که حزب نهضت اسلامی تاجیکستان را حمایت کنند. تاجیک ایر در قطار شرکت‌های بدترین هوانوردی قرار دارد. وعده وزارت کارهای داخلی برای مجازات عاملان لطوکوب عمر باباجانov. سیاره خرد با نام تاجیکستان نامگذاری شد. طی 2 هفته آخر در رسانه‌های دولتی چندین مطلب به نشر رسید که تقریباً یک مضمون دارند. حزب کمونیستی تاجیکستان آبرو و اعتبارش را از دست داده است و بدون چنین حزب دارای ایدئولوژی برای مردم تاجیک بیگانه ضرور نیست، در حالی که مسئولین حزب کمونیستی میگویند حزب آنها در تأسیس دولت مستقل تاجیکستان نقش انکارناپذیر دارد، اما کارشناسان میگویند به احتمال زیاد در فرصت‌های نزدیک فعالیت این حزب را در تاجیکستان قطع می‌کنند. حمله رسانه‌های دولتی به حزب کمونیستی تاجیکستان پس از بسته شدن حزب کمونیستی قزاقستان شروع شد. در دنبال این چندی از دانشمندان و پژوهشگران در مورد از دست رفتن آبروی کمونیستان در تاجیکستان صدا بلند کردند. طریق وسایل اخبار عامه بخصوص میتخوار که طی من یک چند روز است که دو سه مواد اوید همین مسئله پیشکشی خوانندگان گردیده شده است و البته من بسیار با آنها ما هر سری بعدی همین مواد چاپ شدن ما اون را در ریاست کمیته مرکزی تحلیل میکنیم، دقیق میکنیم. اون جایهای کمبودی که وای ها میگن در حزب است، البته ما برای اصلاح آنها در فعالیت خود تدبیر و چاره‌جویی کردنی هستیم، ولی اون جایهایی که اون موضوعی که از او بوی خصومت یا خود تهمت یا که یک چیزهای اطلاعاتی بی اساس به میآید ما با همینو تا اندازه که امکانیت است به یگان همین هیاهوی سیاسی جوابای مشخص داده ایستادیم. این استراتژیا بسیط من وجود ندارد و اگر چنین استراتژیا وجود داشته باشد کسی که این پلان استراتژی را ترتیب داده است و بسیار خطای چکر میکنند همه جانب محض یک در آینده و میتواند که یکی از سببگاری برخوردها و ناراضگی‌ها شود در جمعیت تاجیکستان. بنابراین ما گوییم که مثلا این یگان چی استراتژی است، این نادرست است و نمیتونیم گفتن چون که دلیل نداریم. ولی بعضی مثلا از اگر اطلاعات رسمی که توسط وسایل اخبار عامه پهن می شود چکنید، بعضی مثلا خوردگیری ها نسبت حزب کمونیست، حزب و نهضت اسلامی در حقیقت از همون مضمون دیده می شود. دو شهروند تاجیکستان را برای راه اندازی مهاجرت غیرقانونی تا 5 سال زندان محدود می کند. دادستان ولایت چلیابینسک گفته است پرونده جنایی نسبت علی جان سنگو و مسلمان عزیزوف شهروندان تاجیکستان را با دادگاه ناحیه کلینین ارسال کرده است. به اطلاع منبع هنگام سنجش کارمندان پلیس حالت راه اندازی مهاجرت غیرقانونی از جانب این افراد را آشکار ساختند. به اطلاع منبع دستگیر شده ها شهروندان دیگری تاجیکستان را به روسیه دعوت کرده به آنها اسناد تقلبی میدادند. به اطلاع تفتیشات مهاجران فعالیت غیرقانونی خود را دکبر سال 2014 شروع کردند. آنها در قطار مهاجرت در مورد عبور مرز روسیه صحنه و امور تقلبی میگذاشتند. با این حجت ها شهروندان خارجی دوام 90 روز در قلمرو روسیه گویا می توانستند زندگی کنند. کارت‌های تقلبی را آنها بر عوض 2000 روبل روسی به هموطنان خود می‌فروختند.
تشکیلات بین المللی فریدن هاوس مسئولان حکومت آمریکا و اتحادیه اروپا را دعوت کرده است تا به تصمیم منع فعالیت حزب نهضت اسلامی تاجیکستان از جانب حکومت جمهوری تاجیکستان دخالت کنند. این سازمان که مقر آن در شهر واشنگتن است خواستار آن شد که آمریکا و اتحادیه اروپا با قضیه تصمیم منع فعالیت حزب نهضت اسلامی در تاجیکستان دخالت کرده صریحاً موضع‌گیری کنند. یادرس می‌شویم که چند روز پیش وزارت عدلیه جمهوری تاجیکستان با نشریه آگاهنامه با عنوان حزب نهضت اسلامی تاجیکستان طلب کرده بود که این حزب فعالیتش را قطع کند. در گزارش انتشار شده فریدن هاوس با استناد به دیرکتور برنامه اورو-آسیا سیوزن کروک در این رابطه ذکر می‌گردد که قطع فعالیت حزب نهضت اسلامی تاجیکستان در قلمرو تاجیکستان زینه آخرین به ساخت دیکتاتوری شده می‌تواند. او اظهار داشته است که عملهای حکومت تاجیکستان مخالف سازشنامه استقرار صلح و رضایت ملی در تاجیکستان بوده. بسته شدن حزب نهضت اسلامی تاجیکستان به زیاد شدن امکان صورت گرفتن نزاع‌های زورآورانه در کشور باعث شده می‌تواند. از این لحاظ آمریکا و اتحادیه اروپا باید مقابل این قرار موضع‌گیری کنند، گفته می‌شود در اظهارات خانم سیوزن کروک. شرکت هواپیمایی تاجیک ایر برای خط بدترین شرکت‌های هواپیمایی شامل شده است. اسکای ترکس شرکت بریتانیایی اید به آموزش صفت خدمت‌رسانی شرکت‌های هواپیمایی و فرودگاه‌ها روز 29 آگوست فهرست شرکت هوانوردی را نشر کرد که سطح خدمت‌رسانی و محصول خط مقدمشان خیلی پست است. میان 23 شرکت هواپیمایی جهان نام شرکت تاجیک ایر هم نوشته شده است. اما مسئولین تاجیک ایر میگویند که به این رده‌بندی راضی شده نمیتوانند. منور ملاچایف سخنگوی شرکت تاجیک ایر 31 آگوست ابراز داشت که تا حد امکان کوشش میکنیم که سطح خدمت‌رسانی خوب باشد. مسافران هیچ شکایت ندارند. از کشورهای آسیای مرکزی یک شرکت ترکمنستان و از جماهیر سابق شوروی روسیه و اوکراین نیز وارد رده‌بندی اسکای ترکس شدند. رویخط شرکت بدترین هواپیمایی همه‌ساله نشر می شود و کایرو ایر کره شمالی سال چهارم است در مقام اول آن نشسته است. تماشابینان عزیز، حالا برایتان برخی از خبرهای دیگر منطقه را با طور کوتاه پیشکش می نماییم. رئیس جمهور تاجیکستان امامعلی رحمان پرزیدنت ازبکستان اسلام کریموف و تمام مردم این کشور را به مناسبت سالگرد روز استقلال تبریک نمود. در نامه رئیس جمهور از جمله آمده است: محترم اسلام عبدالغنیویچ، با خوشحالی بزرگ به شما و به تمام مردم ازبکستان و مناسبت سالگرد عید ملی کشورتان روز استقلالیت تبریکات صمیمی و بهترین تمنیات خود را ارسال می‌دارم. مردمان ما را رشته‌های قوی دوستی و همسایگی نیک متحد نموده رابطه‌های تاریخاً ترکیب یافته معنوی و فرهنگی به هم می‌پیوندد که برای رشد موفقانه مکالمه بین دولتی و همکاری زمینه با اعتماد باید باشد. جایهای جمعیتی در شهرک و محله‌های 4 ناحیه شهر دوشنبه که تا حال همچون مسجد استفاده می‌شدند، همچون مکان‌های دوزندگی فعالیت خواهند شد. ریاست امور داخلی پرمی روسیه نسبت جانبک جانانوف رهبر دیاسپورای تاجیکان در این شهر پرونده جنایی باز نموده است. به اطلاع رسانه‌های روسی، رهبر دیاسپورای تاجیکان در پرم با ماده 171 کودکس جنایتی فدراسیون روسیه صاحبکاری غیرقانونی، راه‌اندازی قرضهای غیرقانونی متهم می شود. جانبک جانانوف سال 2013 پیشنهادهای بنیاد شهرک تاجیک نشینی با نام تاجیک تاون در پرم را کرده بود. کاتب گنرالی سازمان عهدنامه امنیت دستجمعی نیکولای باردیوژا از قامت افروختن بناهای خوشتر و بلندیاشانه زمانوی در دوشنبه یادآور شده تصوراتش را چنین بیان کرده است: شهر دوشنبه طی سالهای آخر با آن چنان تغییر یافت که میتوان او را یک قطعه اروپا نام برد، گفته از دیپلمات روس ضمن نشست خبری سفارت تاجیکستان در روسیه که روز 31 آگوست برگزار شده است. هیومن رایتس واچ از مقامات تاجیک دعوت کرده است حکم 2 سال زندان روزنامه‌نگار امینجان گلمرادزاده را بیکار کند. این حکم مایه دلسردی جامعه ژورنالیستی تاجیکستان می شود و یک نمونه دیگری سرکوبی آزادی بیان و صداهای مستقل است. اتهامات ناروشن علیه روزنامه‌نگار برای حمله‌های زمان کودکیش بهانه است برای حمله آشکار و با انگیزه سیاسی علیه آزادی بیان.
икром умарзода муовини вазири корҳои дохилии тоҷикистон ваъда додааст ки омилони латукуби Умар Бобоҷонов сокини 23 солаи шаҳри Ваҳдат муҷозот шуда пизишкони беҳтарин ӯро ба табобат фаро хоҳанд гирифт. наздикони Бобоҷонов иддао доранд ки фарзанди онҳо барои гӯё риш доштанаш аз сӯи маъмулини пулис аввал ба шӯъбаи корҳои дохилӣ бурда шуда ва сипас мавриди латукуб қарор гирифтааст. онҳо гуфтаанд рӯзи 31 август теъдоди зиёди сокинон дар наздикии бемористони марказии шаҳри Ваҳдат ҷамъ омада хостори ҳарчи зудтар ба ҷавобгарӣ кашидани омилини латукуби Умар Бобоҷонов шудаанд. дар ҳамин ҳол ба иттилои манобеи мо дар вазорати корҳои дохилӣ ҷаласаи вижа дар робита ба ин қазия идома дорад. мақомоти корҳои дохилӣ ва додситони қазияи латукуби як сокини 23 солаи шаҳри Ваҳдат барои гӯё риш доштанашро мавриди таҳқиқ қарор доданд. алишер абдурасулов муовини сардори шӯъбаи корҳои дохилии Ваҳдат 31 август дар суҳбат бидуни микрофон ба хабарнигорони радиои Озодӣ гуфт ки агар нафаре шапотӣ задааст ҳатман посухи амалашро мегирад. ҳамзамон ин мулоқоти пулис аз ҷониби кормандони пулис латукуб шудани Умар Бобоҷоновро на тасдиқ карда на такзиб. хотиррасон мекунем ки маъмурини пулис 28 август дар ноҳияи Ваҳдат донишҷӯи 23 сола Умар Бобоҷоновро бо сабаби риш доштанаш мавриди латукуби шадид қарор доданд ки дар натиҷа ҷабрдида бо ҷароҳатҳои вазнини ҷисмонӣ ба бемористони маҳаллӣ интиқол дода шуд. дар рафти ҷамъомади тантанавии рӯзи дониш ва дарси сулҳ ки дар донишгоҳи давлатии Кӯло ба номи Абабдуллои Рӯдакӣ ҷараён дорад, мужда расонда шуд ки аз ҷониби Иттиҳоди байнулмилалии астрофизикон як сайёраи хурди системаи офтобӣ ба хотири саҳми намоёни олимони тоҷик дар рушди астрофизикаи ҷаҳонӣ ва омӯзиши ҷирмҳои осмонии Тоҷикистон номгузорӣ шудааст. шаҳодатномаи Тоҷикистон номгузорӣ шудани ин сайёра аз ҷониби президенти Академияи илмҳои Тоҷикистон Фарҳод Раҳимӣ ба президенти кишвар Эмомалӣ Раҳмон тақдим гардид. тазаккур дода шуд ки мадори сайёраи Тоҷикистон дар миёни сайёраҳои Миррих ва Муштарӣ ҷойгир буда, аз сайёраи Замин дар масофаи 250 миллион километр ва аз Офтоб дар масофаи 463 миллион километр дурӣ чарх мезанад. як бор дар гирди Офтоб давр задани сайёраи Тоҷикистон 5 сол давом меёбад. ҳоло сайёраи Тоҷикистон дар масофаи наздиктарин ба Замин ҷойгир буда, олимони тоҷик ба омӯзиши хосиятҳои физикиву химиявӣ ва ҷараёнҳои дар он ба амал омада машғуланд. ин буд чанд хабари муҳим дар барномаи иттилоотии имрӯз. бароятон саломатӣ ва хушнудии бардавомро таманно менамоем. то бахшҳои навбатӣ, худоҳофиз.